تاع جدك يا ولد القحبه. Récupérer يا ولد القحبه la tête de ton père يا ولد القحبه. Récupérer يا ولد القحبه الجمجمة نتاع جدك يا ولد القحبه. وكتقولها كتقول انا عايش في فرنسا يا ولد القحبه. ها يا الزامل يا العطاي، تقول انت عايش في فرنسا يا ولد القحبه وخليتي الجمجمة نتاع جدك ب 100 متر عليك. الزامل، روح جيب الجمجمة يا ولد القحبه. Va chercher la جمجمه تاع قحبه يماك. Va chercher la جمجوم يا ولد القحبه. Va chercher la جمجوم نتاع ton père يا ولد القحبه، ton grand-mère. الزامل، نيك امك القحبه، جيب الجمجمة نتاع جدك من فرنسا يا النقش. تقول لي انا je suis en France ولد القحبه، كتقولها عاد الزامل، je suis en France. الله ينعل القحبه يماك الزامل، الله ينعل القحبه يماك. كتقولها، قال لي je suis en France، انا je suis en France. ولد القحبه، باش تمشي تبكي يا ولد القحبه على الجمجمة نتاع جدك الزامل النقش. ها باش تمشي ت récupérer la جمجمه ولد القحبه، الجمجمة نتاع جدك في باري والسوا في l'Algérie النقش. ها خوتي المغاربه، التكباس وال partage.